ٹاٹا۔ ٹاٹا۔ ٹاٹا نونو۔ ٹاٹا نونو۔ ٹاٹا۔ ٹاٹا نونو۔ بریم اینجا. اینی نانج. السلام علیکم دوستا، امید که جور باشین، خوش باشین. در هر سر دنیا که هستین، از هر سر دنیا که ویدیو از مو ره بیننده هستین، امید که جور و خوشحال باشین دیگه. دوستا، امروز دوشنبه است دیگه. شمو ره خوش آمدید میگم در یک نو ویلوگ. اینالی است ساعت، شمو ره نشان بدم، 9:56 دیگه. امروز شمو بیننده باشین که مو یک جایم د نان دعوت هستیم، بخیر چاشت د اونجی موری دیگه. امروز را شمو بیننده ویلوگ از مو باشین که مو د کجا کجا موری و از کجا برای شمو ویدیو تهیه مونی دیگه. چای 10 بجه مو. یالا عادت کدم دیگه، 10 بجه باید چای بخوری، او هم شیر چای. خب دوستا، اینه رهی شدم دیگه. رجب هم رهی شده، دروازه خو شور کده رهیه. بخیر رهی امروز هزاره تاون بروری، د نان دعوت هستیم. اینه رجب. رجب، تو کجا موری؟ بال شو، تو بال شو، استاده شو. د کجا موری؟ د کجا؟ هیچ گپ نمی‌زنه رجب بیچاره. دادای کجا موره؟ دادای هم گپ نمی‌زنه. خب. ای را کلو. کلو خوش در اومد، یالا تو چطور پرفیومه؟ ٹاٹا کو، ٹاٹا کو، ٹاٹا، ٹاٹا۔ رجب، چای. ٹاٹا کو۔ ٹاٹا۔ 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 ٹاٹا نونو۔ ٹاٹا نونو۔ ٹاٹا نونو۔ خب دوستای محترم، اینه دیگه مو تازه دیگه بله پل بی‌نظیر رسیده دیگه، طرف هزاره تاون رهی. شمو بیننده ویدیو از مو باشین دیگه دوستا. لایک و سبسکرایب از یاد شمو نره. دویم دیگه کامنت ضرور کنین دیگه. تشکر. خب دوستای محترم، اینه بخیر مو رسیدی دیگه د هزاره تاون. اینی روڈ علی آباد استه، طرف سوزوکی استاپ رهی درو. اینه بخیر مو هم ده خانه رسیدی دیگه. مامای جانم ده رو چاول میندازه، دست شی درد نکنه. اشک تا مامای. ولای نان بایر، نان. ای خدا. صبر، یک دفعه سخو مسخو شی ببره. سخو مسخو نبرده، مینج بیل تیار. بیل مینج. اینی نان شی. خب دوستای محترم، مو نان مان خوردی دیگه، جای شم خالی، بسیار مزه‌دار پخته کده دیگه. اینال رهی طرف خانه دیگه. تشکر تا ای وقت قد از مو بودین. باز هم بیننده راه باشید. ایسن بری، ایسن، ایسن. بر دیگه. بری، بری، بری. رجب کجا رفته دی؟ کجا؟ ها؟ مرواری خانه از کی؟ خانه مامای. خانه ماما جایا. همونجی نان خوردی. حال کجا موری؟ خانه بوی دیده. خو، حال خانه موری؟ خو، صحیح. حال خانه موری ما. اینه. خب دوستای محترم، مون بخیر دیگه رسیدی ده مری‌آباد از دعای شمو دوستا دیگه. یعنی ده روڈ گلستان تاون استی، طرف بال رایی مری‌آباد دیگه. تشکر که تا ای وقت بیننده ویدیو از مو بودین. ویدیو را حتما دوستا لایک کنین و کامنت های نازنین خو رم قد از مو کسته شیر کنین دیگه. دوستا ده کامنت بگین که ویدیو چطور بودک دیگه. تشکر یک جهان، سپاس. تا سباره، خدا حافظ.